እስቲና እንጸልይና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ አሜን ሎምኻ እግዚአብሔር ማዲ ሰሪዕልናሎ ከምዚ ወይ ሻም ዝበለና ጽቦት ሆነ ጊዜ ነርና ምላኽ መስገን አይ ቲንክ ዳርጋ ፍርቂ ናይ ጉባኤ ዝኸውን ኣብቲ ጾም ጸሎት ነይሩ ጸሎት ክባሃል ከሎ ጾም ክባሃል ከሎ ሰብ የዘልቕ እዩ ግን አምላኽ መስገን ወይታ ይድግፎኩም አሎ ማለት እዩ አይ ሪሊ አፕሪሺየት ቶም ድመጻኹም ቀጽልዎ ጸጋ ትድብልበሉ ተዓብየሉ ትውስኸሉ ቦታይ ማለት አምላኽ መስገን መንፈሳዊ ምልማዳት እትለማመደሉ ቦታ ስለዝኾነ ናአምላኽ ነመስግኖ ስለትጋሃትኩም ቀጽልዎኻ እሺ ክንጸልይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማክራራቦ ሸለለ ቤጋንታስያ እግዚአብሔር አብይ አሜን እግዚአብሔር ስልጡን እዩ እትስተበጀውና አምላኽ አብይ እዩ እትንወድ ኢየሱስ ክርስቶስ አመስቀል ዝሃበና ጎይታ يس فقرو محرتو لوهاتو قبل علينا عبي حجون هياوي حجون يفكرك امين اتمنم كيرا يخلو زفكرك نودو يسوع كريستوس كازهابك اتمنم كيرا يخلو زفكرك نودو خازهابك غويتا حجمو خا كدليوم مش جمرك كتجزؤ فقادنيا مسكون كاملاح مسكن كمي فقرو ابيوتك ازي زي يقلص امين እግዚአብሔር فقريو እግዚአብሔር فقريو فقرون محرتون لوهاتون عابيو እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዚህ ጎይታዚ ሎሚ ሰለብሬት ክንገብረና ክንዕብየና በህይወትና ንስሙ ክንባርኾይና እግዚአብሔር ይመስገን ዓቢ አምላኽ ስለዝኾነ ስልጡን ጎይታ ስለዝኾነ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ምኸንብቤ ድሕሪኡ ጸሎትና ኣብ ቃል አምላኽ ክንሰግሪና ማለት እዩ ምዕራፍ 13 كاب حادي جميرة كم بوي بشم يسوع كم بوي كم زي زبل على لنا يسوع كرمي بعل فاسقة خبز عالم زيان أبو زخد الله جزي خمس بصحت فريتو نتوم زفكرم أبز عالم زي أزلونا توخسع مودعته أفكرم أمين نتوم أبز عالم زي أزلو ناتو أبز عالم زي أزلو كنا خبز عالم زي أزوتو أبز عالم زي أزلو كنا خبز عالم زي أستحلو نتهم ناتو كسب مودعتا أفكارهم يبلغ زيابير مسكن هاللويا سجى مودعتا زخيد فقري زلو قويتنا عخا سجى مودعتا زخيد فقري زلو قويتنا عخي أمين دس قبلنا يقبي بزنا جرزي ويتنا بارخة كلونا فقرها أبيوتنا عبي سلدخنا تمسكن لو هاتك أبيوتنا سلطون سلدخنا تمسكن يا بربو بتاز تفقرنا الله فقري كنا فكر حيلن تبعاتن سلذ رخبنا نمسكنا كلونا صلى بكريستوس مؤمننا نبذلنا يتصقى بمنتم اتاوز رخبنا تبع صاحب المجد يا بربو نبصقى خام اتاوز هاب كان املاح شمكاي بارخ نام محرتها اتاوز هاب كان املاح شمكاي بارخ نبزفان صقاها مقرب زغبركا املاح شمكاي بارخ دقيم بزي كالكالق بزي مقارجا خم بقلع قص نتخبرخا النار أنا خاب كبرنا بكبري كم منفس قويتا خاب كبرنا بكبرنا مثل رأيخا خلوات عدل سذهب كان أنا مسكنك كالنا إزي عطعنا سلدخنا أنا مسكنك كالنا يا بي ربو سلخل لوهات كاتمسكن شخاز لنا قزي اختبارخ نقزي يا بي ربو اتي سرع خلنا قدو سرعات كنوسد كلنا حق زي بي ربي هوتنا فوسي خون من نقع خون متعايك خون نتصل يالونا من نمكا قويتا نفردي خيكونو يا بيرابو سب بمحرت كمالالس بيقريتها كمالالس بنا يقريتها بنا فقر اللبي كمالالس كترد بشم يسوع كريستوس اتسلي الله حجون እግዚአብሔር አባ አሞንጎና ዝኾነ ሕርኽርኽ ዝበለ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ከቃንዕ ሓይሊ ክትብ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጽልይ ኣለኹ ትብዓት ክትቦም ብሽም ኢየሱስ ክርስቶስ እጽልይ ኣለኹ እግዚአብሔር ዓቢ ስለ ኩሉ ሰናይካ ተመስገን በክርስቶስ ኢየሱስ ያውሽም አሜን هاللويا يسوع قويتا أمين لومخا ندرار قويتا اللونا ببزعبو أمريكتنا ينخ على الجزائر كنري لو ما أنت نريو انتينا كنري درار قويتا كم مرأة أبنا حرحنا زلوا فقرن مجزان أمين أمين لخ سمع إذا درار قويتا نحواتي أنا مسحواتي بزي فقري كمالالس أيدلني نحادون كافت body of Christ كافتناي سجا كريستوس نحادون أوصي وجدوا خير نزلي أي تملكوتانيا
ኣይትምልከቶና ንሓደውን ምሕረት ክገብርን ዘይደሊ ኣይትምልከቶና ኣብ ህይወትና ፍርዲ መታን ከይንእክብ ማለት እዩ ስለዚ ኣምላኽ መስገን ድራር ጎይታ ንወስድ ከለና ብናይ ፍቕርን ብናይ ቅሬታን ልቢ ኢና ንወስዶ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብ ቃል እግዚአብሔር ክርኤና ስለዚ ድራር ጎይታ ከም መግለጺ ፍቕርን ጎይታ ዘለና ፍቕሪ ኣብ ናሕድሕና ዘሎ ፍቕርን እንደገና ከዓ ከም መግለጺ ትሕትናን ክርኤና ኣምላኽ መስገን ብኡኻ ንኣምላኽ ከነመስግንና አሜን እግዚአብሔር ዓቢ እዩ እግዚአብሔር ዓቢ እዩ አሜን እግዚአብሔር ስልጡን እዩ አሜን ስለዚህ እግዚአብሔር ይባረክ በተለምዶ ብዙሕ ጊዜ ቁርባን ይበሃል ስጎ እንደሙን ወንተባሂሉ ይጽዋዕ ስኳር ሑቅ ኣይኮነን ካብቲ ጽሑፍ ማለት እዩ እቲ ቁርባን ድብልቅን መስዋዕት እዩ ቁርባንስ መስዋዕት እዩ ስለዚህ መጽሐፍ ቅዱስ ክነግረና ካለኻ ገንሸል ፋሲካና ማለት ኢየሱስ ክርስቶስ ተሰዊልና ይድሕደግም ስዋ መስዋዕት የለን አሜን ንዑ ንመዘከርታን ንገብሮ ዳንበር ንስዎ መስዋዕት ምንም ነገር የለን ሓንሳ ንሓዋሩ ዝኣክል መስዋዕቲ ምስ ሰውአ ንሱ ናብ ውሽጢ እቲ መቅደስ ኣቲልና አሜን ካኣቱ ከለኻ ነቲ ማዕጾ ከይዓጽወ ኣትዩ አሜን አሜን ዳክሰምዕ ነቲ መጋረጃስ ምስ ቀደዶሲ እንደገና ይሰፈር ምስ ኣተወ ስለዚ ብክርስቶስ ኢየሱስ ያለና ማለት ናብቲ ናይ እግዚአብሔር ህልውና ንምእታው ደገለና ክፉት ይዘላ አክሰስ አሎና አምላኽ መስት ፓስፖርት ተዋሂብና ይድሕደግም ከልካልያ መንጎናና መንጎ ጎይታና አመንጎናና ናብቲ ናይ እግዚአብሔር ክብርን ከልካል የለን ኣብ ናይ እግዚአብሔር ክብሪና ነብር ማለት እዩ አምላኽ ይመስገን አሜን እግዚአብሔር ይባረክ እዚ ኣብ ህይወትና ከይንላመዶ ኣብ ህይወትና ፍሎው ከይገብር ግን ኩሉ ግዜ አንቃጽ ዝኾነ ነገራት አሎ ንዑ እንዳኣለና ክንመላለስ መጽሐፍ ቅዱስ ነገረና ማለት እዩ አሜን ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ቅድሚ በዓል ፋሲካ ካብዛ ዓለም እዚኣ ናበቡ ዝኸደላ ግዜ ከም ዝበጽሐት ፈሊጡነቶም ዘፍቅሮም ኣብዛ ዓለም እዚኣ ዘለዉ ናቱ ክሳዕ መወዳእታ ኣፍቅሮም ክድረዶ ከለውኻ ዲያብሎስ ናብ ልቢ ይሁዳ ኣስቆረታ ወዲ ስምዖን ከትሕዞ ቅድም ሓሳብ ኣትዩ ነበረ ኢየሱስ ከዓ ኣቦኡ ንኩሉ ኣቢዱ ከም ዝሃቦ ካብ ኣምላኽ እውን ከም ዝመፀ ናብ ኣምላኽ እውን ከም ዝኸይድ ፈሊጡ ካብ ድራር ተንስዩ ክዳውንቱ ኣንበረ ዓለባ ኣልዒሉውን ተዓጥቀ ድሓር ማይ ኣብ ገበራ ዓሪቑ ኣጋር ደቀ መዛሙርቱ ክሓጽብን በቲ እተዓጥቆ ዓለባ ገይሩ ክደርዝን ጀመረ ሽዑ ናብ ስሞን ጴጥሮስ መፀ ትሕት ኢለ ከም ብቢኻው ኢየሱስ ከዓ ኦኬ ከምዚ ገይሩ ኣጋሮም 12 ኸይደ ከምዚ ገይሩ ኣጋሮም ምስ ሓጸቦም ክዳውንቱ ተኸዲኑ ከም በሓድሽ ተቐሚጡ ዝገበርኩልኩም ትፈልጥዎ ዶ ኣለኹም በሎም ንሳቶም መምህርን ጎይታን ንስኻትኩም መምህርን ጎይታን ትብሉን ኣለኹም ኣነ ኸም እየ እሞ ጽቡቕ በልኩም ኣነ መምህርን ጎይታን ክነሰይ ኣጋርኩም ካብ ሓጸብኩስ ከምቲ ኣነ ኣባኻትኩም ዝገበርኩ ንስኻትኩምን ከምኡ ክትገብሩ መርኣይ ሂበኩም ኣለኹ እሞ ከምኡ ኣጋር ሓድሕድኩም ክትተሓጻጸቡ ይግባኣኩም እዩ ባርያ ካብ ጎይቱ ኣይበልጽን ልኹን ካብ ለኣኽዩ ኣይበልጽን እዩ ኢለ ብሓቂ ብለኩም ኣለኹ ነዚ ትፈልጥዎ እንተኾንኩም እንተገበርኩሞስ ብፁዓን ኢኹም ኣነ ነቶም ዝሓረኽዎም እፈልጦም እየ ብዛዕባ ኩላኻትኩም ኣይኮን ዝዛረብ ዘለኹ ግና ኸቲ ጽሑፍ ምእንቲ ክፍጸም እቲ እንጌራይ ዝበልዕ ሸኾኑ ኣባይ ኣልዓለ እንዳበለ ብዛዕባ ይሁዳ ይቕጽል ማለት እዩ እግዚአብሔር ይመስገን እዚ ተቐዳመይቲ ንሪኣ ሓሳብ እንታይ እያ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብምንታይ ዓይነት ፍቕሪ ከም ዘፍቀረ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ክሳብ መወዳእታ ማለት እዩ ኣምላኽ መስገን ክሳብ መወዳእታ ማለት እዩ ካብታ ኣገልግሎት ጀመረላ ወይ እውን ካብታ ኣብ ህይወት ዝነበረ ማለት እዩ ካብቲ ናይ ማርያምን ናይ ዮሴፍን ሞግዚትነት ወፂኡ ማለት ርእሱ ኺኢሉ ጽቡቕን ሕማቕን ምፍላይ ፈሊጡ ክሳብ ዘበለላ ግዜ ትሒዙሲ ብፍቕሪ እናተመላለሰ ጸኒሑ ብፍላይ ከዓ ከገልግሎም ከለኻ ነቶም ደቀ መዛሙርቲ ይኹን ነቶም ዘገልግሎም ኩሎም ምእመናን እንታይ እንዳገበረ ማለት ብፍቕሪ ክመላለስ ጸኒሑ ክሳብ መወዳእታ ኣፍቂርዎም ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብዚ ሽዑ እታ ናይ መወዳእታ ናብ ክብሪ ዝኸደላ ኣብ ክብሪ ዝኸደላ ወዲ ሰብ ከበረ ኢሉ ኣሎ ኣብቲ ምዕራፍ 12 ሕጂ ወዲ ሰብ ከበረ ኢሉ ንወዲ ሰብ ልዕል ከብሎ ከም ዝኾኑ ወዲ ሰብ ከዓ ልዕል ምስ ኣበልዎ ከዓ ንኹሉ ናብኡ ከም ዝስሕቦ ነጊርና ኣሎ ኣብኡ ክዛረብ ከሎ ብዛዕባ ሞቱ ከም ዝኾነ ፍረ ስርናይ እንተዘይሞተትን እንተዘይተቐብረትን እንታይ ትኸውን እያ ኢልዎ ፍረ ኣይትህብንያ እንተሞተት ምስ ተቐብረት ሞይታ በስቢሳ ማለት እዩ ሽዑ እንታይ ትገብር ማለት እዩ ፍረ ከተውፅእ ትጅምር ሽዑ ምስ እቲ ደጋዊ ኣካል ናይታ ትሲድ
تتالتي وش تزلو نسون دحدا خوص خوين تدغاو تخونالو خبسبس الله ማለት እዩ ልክ ናይም ታይ ተምሳሊው ክርስቶስ ኢየሱስ አባና እንደሕዳ خغሃድ ኮይኑ ክርስቶስ ኢየሱስ እንደሕዳ አባና خوص ኮይኑ ፍሬ መንፈሳዊ ፍሬ خوص እንደሕዳ ኮይኑ እቲ ደጋው ነገራትና ናትና አለና ንብሎ ትምክሕቲ ትዕቢት ገለነ ዝመስል ነገራት ተኾናለሁ መጀመሪያ ክረግፍ ክኽላልዎ እንተዘይ ሞይትካ እንታይ ትገብርኒኻ ፍሬ ትፈርኒኻ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዓና ክፈር እንደሕዳ ኮይኑ መጀመሪያ ክመውት ነይርዎ ናይ ህይወት መስርሕ ካዚ ናይ ኩሉ ሰብ ናይ ህይወት መስርሕ እዩ በዚ መንገድ እዚ እምባር ታይ ገርና ማትዩ አፍቂሩና ዝብለና ዘሎ እንደሕዳ ሪና የተቀድም ኢሉ ቅድሚ ዘሎ ክፍል ጽሑፍ ወላ አብዞ ንሪኤና ወላ በማቴዎስ ንሪኤና ሓደ ነገር ተገይሩ ማለት እዩ ንቀብሩ ከተዳልዎ ደልያ ቁሩይ ቅቤ ሰቢራ ማርያም ታከም ዝገበረቶ ይነገረና ኣብቲ ማቴዎስ ዘሎ ኻል ሰበይት መኻና ይዛርብ ኣብዚ ዮሐንስ ጋ ማርያም ታገራቶ ማለት እዩ ቁሩይ ቅቤ ሰቢራ አጋሩ ከም ዘረዘት አጋሩ ከም ዝሓጸፍ ጨጉራ ገይራ ከም ዘረዘቶ አጋሩ 50 ዓመት ሪና ያለና ማለት እዩ አምላህ መስገን ንቀብረይ ከተዳልዎ ኒላ ኢል ዝገበረቶ እዚ ለጎይታና ኢየሱስ ክርስቶስ ማለት ስለዚህ አው እንደሕዳ ሪነዮ ኣብዚ ናይ ዮሐንስ ንምንታይከ ከም ዝኣበሰለ ጥፋት ኮነ ኢሉ ይሁዳ ዝዛረብ ከሎ ንሪዮ ሰላቕ ስለ ዝኾነ እምበር ብዛዕባ ድኻታት ሓሊሎም ኣይኮነን ኢልናሎ ናይ ወንጌል ዮሐንስ ማለት ጽሑፍ ከሎ ኣብቲ ማቴዎስ ክሪኦ ከለና ግና ሓደ ጥራይ ኣይኮነን ሓሳብቲ ኣብ ሓደ ጥራይ ኣይኮነን መጽዩ ደቀ መዛሙርቱ ከዓ ንምንታይ ከም ዝበለ ጥፋት ኮነ እዚ ቁሩይ ቅቤ ተሸይጡሲ ንብዙሓት ድኻታት ሓገዝ ንምንታይ ዘይኮነ ክብሉ ከለው ንሪ ብዙሕ ግዜ ሰይጣን ታይገብሪ ማለት እዩ ንአምላኽ ዘኽብር ነገር ክኸውን ከሎ ንአምላኽ ልዕል ዘብል ንአምላኽ ዝኸውን መስዋዕቲ ክስዋዕ ከሎ ደስ አይብሎን እዩ ዛስዋይ መጽሓፍ ቅዱስ ክነገረና ከሎ ጻድቕ እንታይ ከም ዘለ ሃበ ዘረወ ንደኻታት ከዓ ሃበ ጽድቁን ዘለዓለም ከነብር ረሲኻ ነዚ ሪኡ ከማስንን አስናኑኻ ሕርቅምን ይዝብለና እንታይ ዋላ ዝኾነ ይኹን ዓይነት መንፈሳዊ መስዋዕት ማለት መንፈሳዊ መስዋዕት ክኸውን ይኽእል እዩ ወይ ገንዘብና ክኸውን ይኽእል እዩ ህይወትና ክኸውን ይኽእል እዩ ግዜና whatever ንአምላኽ ክንስውቕ ከለና ሰይጣን ደስ አይብሎን እዩ ባህ ስለዘይብሎ ካብ ሓሳባት ታይምጽ ማለት እዩ ንምንታይ why this kind of waste ይብል ማለት እዩ ንምንታይ ከምዚ ዓይነት ጥፋት ይኸውን ይብል ሕዘን ለኹም ስለዚህ ከምዝ እንዳበልዎ መጽዮም እዩ ከምዝ እንዳበልዎ ከሎ እዩ አፍቂርዎም ጎይታ ማለት እዩ ነዚ ጎይታሲ ቁሩይ ቅቤ ይኮነን ህይወትካ ከማን ክትከፍለሉ ብቑዕ ዝኾነ ጎይታ ኣይኮነን እንዲሁ ግና እዞም ሰባት እዚኣቶም እዞም ዝተኸናኸኖም እዞም 3 ዓመትን ፈረቓን ዝኣክል ደሓቆፎም ጽላል ዝኾን ከውለ ዝኾኖም ብዙሕ ግዜ ታይ ዝገብሮም ማለት እዩ ኣብ ከባቢኦምሲ ሓጹር ዝኾኖም ጎይታ ነዚ ጎይታ ዝሓንቲ ነገር ተገይራቶ እንታኽብሎ ከሎም ንርኢ ከግሩምርሙ እንከለው ንርኢ ማለት እዩ ግን ስቲል ነዚኣቶም እንታይ ገይሮም ማለት እዩ ኣፍቂርዎም ስለዚ ንሰብ ተፍቅሮሲ ስለዚ ግባእ ይኮነን እስኩም ንለኹም ንሰብ ተፍቅሮ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚ ግባእ ኣይኮነን ኣፍቂሩ ማለት እዩ ከም መትከል ከም መምርሒ ስለዚ ሓዞ ከም ፕሪንሲፕል ስለዚ ሓዞ እንታይ ገብር ነይሩ ማለት እዩ ኮንስታንትሊ ኣፍቂሩ ምክንያቱ እቲ ኣምላኻዊ ዝኾነት ፍቕሪ ባህርያ ከምኡ ስለ ዝኾነት ለዚ ኣምላኽ መስገን ብዛዕባ ፍቕሪ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንሓስብ ከለና ብክልተ መዳይ ክሪኦ ጽቡቕ እዩ ማለት እዩ ሓደ እንታይ ገብር ነይሩ ማለት እዩ አንኮንዲሽናሊ እናፍቅሮም ብግብሪ ኣርእይዎም ማለት እዩ ኣምላኽ ይመስገን ስለዚህ ኣብቲ ምዕራፍ 13 ቁጥሪ 34 ከባቢ ንሓድሕድኩም ክትፋቐሩ ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ከምኡ ጌርኩም ከዓ ንሓድሕድኩም ክትፋቐሩ ሓድሽ ትእዛዝ እህበኩም ኣለኹ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ሕጂ ናይ ዘሎ ናይ ማናጅመንት ምዕባለ ወይ ከላይ ናይ ማናጅመንት ዝበፅሖ ክስታይ እንታይ ገይሮም ኣሎ መሲልኩም ሰርቫንት ሊደርሺፕ ዝበሃል ዓይነት ቅዲ ኣመሓዳድራ ሓድሽ እትዮም ኣሎ ዝገርመኩም ግን ኣብ መጽሓፍ ቅዱስና ግን ቅድሚ 2000 ዓመት ዝነበረ እዩ ማለት እዩ ለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እስኻትኩም ንሓድሕድኩም ተፋቐሩ ሕራይዶ ገሌሉ እንዳረገጾም ገለገለ ይኮነን ከምኡ ኢልዎም እንታይ እንዳገበር ማለት እዩ እቲ ቶን ሰት እንዳገበረ ትኸድዎ ዘለዎም ስታንስ ነቶም ሰባት ክኸዱ ዘለዎም ቅርፂ ህይወት መንገዲ ህይወት እናርአየ ማለት እዩ ኣምላኽ መስገን ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ከምኡ ጌርኩም ንሓድሕድኩም እንታይ ግበሩ ኢሉ ተፋቐሩ ኢሉ ኣምላኽ መስገን ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ክንከደሉ ክንመላለሱ ዘለና መንገዲ ሰት ገይሩ ባዕሉ ኣርኢና ማለት እዩ ኣምላኽ መስገን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኮ ውዕልኡ ምስ መን ዲ ነይሩ ውዕልኡ ምስ መን ነይሩ ምስ ሓጢኣተኛታት ምስ ተገውቲ ምስ ኣመናዝር ምስ ቀረፅቲ ምዞም ዝኣመሰሉ ሰባት ኣብቲ ሕብረተሰብሲ ላዕሊ ቦታ ዘይወሃቦም ማለት እዩ
مزياتهم تايقبر نير مالتي فقري يقلص اللهم يريوم مالتي ቅድስኑ የሪዮም ጽድቅ የሪዮም ለው ሃት የሪዮም አምላክ መስገን ተጽብቆ ነገር ግን ናብቲ ደረጃት ወሪዱ ሳው ይኮነን ተሰጢ ምስተርፍ ብዙሕ ጊዜ ሰባት ክንድግፎም ኢልና ንኸይድሞ ክንድንጸሎምሲ ንጽሎ አይኮነን እንዴ ንሕና ታይ ንኸውን ተሰጢምና ንተርፍ ነገራት ከነቃንዕልና አቲና ኣብቲ ነገር ባዕልና ኣብቲ ውሕጅ አቲና አካል ናይቲ ጸገም ንኸውን ማለት ስለዚ ኮሙ አይኮነን ነረና ይጎይተና ኢየሱስ ክርስቶስ አካይዳ ግን ከይዱ ማለት እዩ ኣብቲ ናቶም ደረጃ ወሪዱ ናዓቶም ሒዝዎም ናብትናቱ ደረጃ እንታይ ገብሮም ነይሩ የደይቦም ነይሩ አምላክ መስገን ናብትናቱ ፍቅሪ ናብትናቱ ምሕረት ናብትናቱ ሎሃት ልቢ ናብ ከምዛ ዓይነት ህይወት ይስሕቦም ነይሩ ስለዚ አምላክ መስገን ኢየሱስ እንታይ ኢልዎ ይብለና ኣሎ ቅድሚ በዓል ፋሲካ ካብዛ ዓለም እዚኣ ናብ ኣቦ ካብዛ ከደላ ግዜ ከም ዝበፅሐት ፈሊጡ ነቶም ዘፍቅሮም ኣብዛ ዓለም እዚኣ ዘለው እናቱ ክሳዕ መወዳእታ ኣፍቅሮም ስጋ መወዳእታ ይገርሞም ኣፍቂሮም ስጋ ኣብዚኣ ናቱ ፍቅሪ ክገልፀሎም ፀኒሕሎ ስጋ ኣብዚኣ እታ ኣምላኻዊ ዝኾነት ፍቅሪ ወይ ከላይ ነቦ መፅኡ ከም ዘጋሃዶ ነቦ መፅኡ ከም ዘርአዮ ነጊርና ኣሎ ኣብቲ ምዕራፍ 1 ነቦ ዝረአየለን ግና ክታብ ሕቅፉ ዘሎ ሓደ ወዲ ኢየሱስ ክርስቶስ ግና እንታይ ገበሮ ኣጋሃዶ ኢልና ኣሎ ተረኸ ብለና ኣብቲ ናይ ኣምሓርኛ ክንሪኦ ከለና ትርጉም ማለት እዩ ስለዚ ነቦ መፅኡ ተሪኽዎ ኣርኢና ኣምላኽታይ ምዃኑ ፍቅሪ ምዃኑ ዘይትሓልፍ ኣምላኻዊት ብዝኾነት ፍቅሪ ምንም ቅድመ ኩነት ዘይትገብር ፍቅሪ ማለት እዩ እዚ ስለዝገበረን ስለዝደገመን ገለገለ ኢልካ ኣብ ፀብፃብ ዘይትእቱ ዓይነት ፍቅሪ እንታይ ገይሩ ኣፍቂሩ ማለት እዩ ኣምላኽ መስገን እሱ ጥራይ ኣይኮነን مس عارجة مالتي أملاح مسكن مس موته موت كله كم تاني زفكركم غيركم انتي يقولون حدكم تفاقوا إلى أملاح مسكن كموتات مستنسة قدام يتنقر زجبران حرداني راح وين تايلو أوف بلو اللهم تايكونوا منفس قدس تقبلوا أمين أوف بلو اللهم تايجبروا منفس قدس تقبلوا بلنا أملاح مسكن سلازي نت إزاز زخلهم زجبرهم حي لك أنت حجبرهم كلنا نري كوبهم إن كله نري مالتي أملاح مسكن أبرم يعرف حموش تندحدارينا كم زبلك على ننبب مالتي إمبارس بمنت كاب صدقنا مس أملاح بقولتنا يسوع كريستوس سلام يهلونا علنا يد بلا بتخال فيرجنس بوخا نبزلنا أجاب بمنت متهوز رخبنا بتسفى خبر أملاحون نمكح علنا تسفى خبر أملاخون مكح علونا جنا خبز بعد ما نمكح حنبر تسأباس عكس خمسة من سلسلة فلتنا بزيت رأي أيكونن تعكس ما مفتان وتسفى بتتوها من نام فاز قدوس فقرا أملاخ قبل بناس تسفى تا تسفى دمه أي تحفرن أيام لحمة سلزنا تتوها بنا تسفى دخلنا كنجبر كنقوي بوخ نمالس دخلنا حي لخ أتقبلنا بتتوها بنا من فاز قدوس فقرا أملاخ تجرا قبل بنا فسيسا سلزي تي أبنت تاجرنا بجبري بكايدا أرينا مالتي أملاح مسكن نتزنبرو نابرا ويتنا يسوع كريستوس هذا مدرك مالالس كله بحيل منفس كريستوس متهاو موسو كل نجارو خم دخنا رئينا له نايب بحري ديسبلاي جرنا له مالتي أملاح مسكن نحنا خانة نايب بنا بحري مثلا كنا رخا ناي منفس كريستوس حيلي نابانا تاجرو ليه هو مالتي أملاح مسكن قدام يتنا جرز جبراتاي نزي كتعمل له سبب زوان زخن رئينا هم يهم دنبره هيوتهم مالتي منياتو جنا منفس كريستوس قبل بوم أي نبرن اثنين حدش كنان ولدنت جنا انتهى قبرون يرم أيستمع قرون يرم حد جزء نبلينا مات هواريات كمان كندز أكل جزء قويتها مسهم صني حجلا نبلنا كهواريات نلعلي بزحش الجماعة مرا جميرنا زلنا نحنا هنا مخنياتو نحنا خنجمر كلنا منفس ولدنت توهيبنا هنا جميرنا أمين أبناء بوليكران نابرا يكونن هواريات أبناء بوليكران نابرا جميرهم يوم نبني حدش كران نبزنا إحنا تموكرات يوم ماشي نحنا عن بزين حدش كران نابرا إنا نجمر زلنا سلزي excuse يبلنا المالي تخابهم زحاشة أكايدان حاشة نابرا يتصبيننا يقوليها أمين سلزي أملاح مسكن أبز تايب لنا له بتي توهبنا من فس قدوس فقرا أملاح قبل بنا سلز فسسه أب رومي معرفش منطقة أتي حقي منفس هوتي لولو كابت حق حتيات موتن حالة سلا أو سيني موت إذا بس قاس للزخمة أملاخسي نتحتيات مالتيو بمتاجرو بس قاجرو كم زخننا ينقرنا مالتي أملاخ مسكن أبانا بمنفس سنبر بس قاب زين مالالس كات دليت حق خوم خوينو كم لا يبلنا ناي دليت حقي مفت سمتا فقري أملاخ مسكن بدم دمتا
كل تأزاز فقري مدام دمتها تأزاز مخانا صحاب قدش ينقرنا سلذا أملاخ مسكن بفقر هنمال على زخ إلنا نايك زيابير تسقى نايك زيابير منفس تاجرنا هنا تقبلنا هنا داعم توليدنا هنا داعم توليدنا ترى يكونها خلاص experience ناي منفس قدس كاتجر أبي وطنا مسي أملاخ مسكن بتبعت كملال سنة دخل بتبعت هنقبر كنا أتخن وص نعيو زدالونا نسرح زدالونا نايك زيابير منفس كا تاجرنا لنا تقبلنا لنا ماتي أملاخ مسكن تو كلته ببين زخانة تماكرنا منفس كل سالون نسخة وانجيل يوحنس معرف إسرائيل حدانا أوف بللهم منفس كل تقبل يبلنا بدحريها منفس كل ساب حدا خواتهم قا أي وردا نبري يبلنا ماتي قبل اليوم زملكت مالتيو أبجرهارات معرف كلتها منفس كل ساب اليوم كم زمت أم أملاخ مسكن بحدش وانقطعت كم ز تزارب بدحريها بزحنا جراب هيوتهم نعيو زدالهم نجر كم زخانة تصحف ينجرنا سلذا أملاخ مسكن قدامي تتعاماتيو زعبا درار قويتا خن حسب كلنا أتي قويتا ما أدي كسر علم كده اللي خلصي بزعبا زف أرزي حسيب مالتي عمل حين مسكن أمين نتهم زفكرهم لك مزامر تايقبرهم كسع موداتا أفكرهم سلا زفكرهم كموداتو زي نحدش كدان دوهب سجايو زي نحدش كدان دوهب دمي نبل عمل حين مسكن ده قبل كلون ريو دس سيلو نبتي مسكال خيد إن كلون ريو نبتها وانجيل يوحنس كلمة لسينا وانجيل يوحنس السلسلة اوكي كاب درار تنسيو كداونتو أمبره على بالعلون تعاتك دحر ما يأبجبره عريقو أجردك مزامرتو كحاسب بتي تعاتكو على باجيرو خدرزن جمره حاجة I don't know قويتها دللي بدت لي حاسبو دينيرو كم جمره حاسبو دي ماتيو بزح ناب conclusion كن كيداين نخلينا جين كريو خلنا أبتي ماتيوس ندحداري نايو كرمي تي ستايم بالامسي تا درار ندبلو خلوس أمونغم انتهي ذبل حساب متى يذبلنا منهم يعبي ذبل حساب سي متهم إذا كل جزء الله يكون عندي قويتا يعبي يا جو خاص أجمع لنا آمين قويتا يعبي آمين هلا جن نقويتا أنت قلنا يا أخلنا يا ثمانية يعبي زميل كتنا نقرأ يكون أنا مالتي سلازي أمونغم كا من يعبي ذبل حساب كم زاتهم ينقرنا مالتي أبتي إسرائيل شدشن ماتيوس كري أخرنا لازين من يعبي زبل حساب مسأتهم أبتي حبرة السب أبزناي أيهود حبرة السب ماتيو لومديو كم زي بزح سب بأجري يقعس لازنبره زي كومن ناي مقعس ترانسبورتيشن مينستري ده يعني أجار يعني راش عماتي وطلع 10 حدا هتوصل كل جزء فتواريهم 10 حدا بأجرها مالتي لذي وصرع 10 حالي كل سب زوج نيرو بأجري زوج عاز نيرو سلاز بأجري سلاز زوج عاز أبغى لبوتها مس أتوه محساب أجر محساب لومودي مالك حجي سكون أنت أجر رام نجار مالك تي زجر نجار جين أنت هاي حساب كله تناي محساب سرعات كجبر كله تناي محساب سرعة كجبر كله جين أبغى ذا جزء نحرر له خينو بالت باريا أبغى ذا ويكلاي نقص تحت ويكلاي قلعة ويقال إن إحنا لو خيري ونتي محساب تقول كوتا تاي مالتيو أتناي محساب سرعة زفت سمسي أتتحت واي نت العلاي تاي تقبر مالتيو زحصبه سبيتي أن سبعة أقرأ حصبه مالتيو ولديو نديو تاي تقبر أقرأ الحصبه خامي نير مالتيو ناي عبيت مجلس خلاي مالتيو ناي هيرارك مجلس إن خلاي مالتيو كم زي كحسبه خلو قيثنا يسوع كريستوس حجي نزي أخفو ساخد اللي خلصي imagine تعتق قابلو بعلمات الرغف قابلو that's why بيتروس كو البات كو كابتم significant لهم دي حسبون كابتم هاريات كو حسبو تزمصو كوني متحسبه يخون جن نو نعيسى يتحسبنن يخايلو ምክንያቱ مسخاكو برقص انا حج بيتروس من البات يلا حسبني يرخون وا انا دامو بماي زخدكو خمزز جبركو يلو روسيا عبني يرخوني غناخه بيتنا يسوع كريستوس داخل له خلو اغرو حصبو كمص
እንከሎ ንሪኦ ማለት እዩ ኣምላኽ ሰቢክ ለሰን ዓብይ ምህረይ ኣሜን እግዚአብሔር ይባረክ ስለዚ እንድሕር ዳሬት ሓፂብካ እንታይ ትኾኒ ሓይልዎ ኣብታ መንግስተይ መኻፈልቲ ኣይኮንካን ግደ የብልካን ክብሎ ከሎ ንሪኢ ማለት በዚ ሓሳብ እዚ በዚ መን ይዓቢ በዚ ርእስኻ ምዕባይ በዚ ስጋዊ ዝኾነ ኣተሓሳስባ ከይድካ ብተወፅሖ ነገር የለን ሕዋተይ is literally ናይ ስጋ እዩ መን ዓቢ ርእስኻ እንድሕር ምስ ሰብ ተወዳድር ኣለኻ ኮንካ እንድሕር ርእስኻ ምስ ብፆትካ ከተመጣጥን ትፍትን ኣለኻ ኮንካ ምድራዊ ስጋዊ ሰይጣናዊ ኢኻ እንድሕር ካብ ሕልፍ ኢልኻ ማለት እዩ ተገደደ ግን ስጋዊ ይድሓን ካብቲ ስጋዊ መንነት ዝበቀለ እዩ ካብቲ ስጋዊ መንነት ዝመንጨወ እዩ ማለት እዩ ካብቲ መንፈሳዊ ብፅሕና ኸዊከላ ካብቲ በፂሕካ ዘለኻ ምርዳእ ምስትውዓል ገለ ይኮነን ስለዝኾነ ከኣዩ እታ ክትገብሮ ዘለካ ማለት እዩ ኣቮይድ ትገብሮ ዘለካ ምክንያቱ ሓሳብ ስጋ እንታይ ይብለና ሮሜ ምዕራፍ 8 ክዛረብ ከሎ ሓሳብ ስጋስ እንታይ እዩ ሰይድ ሞት እዩ ወይ ኢሉ ሓድሪ ቀትለካ እዩ ሎም ተዘይቀተለካ ተዓቢ ስኖቦሊንግ ዝበሃል ኣሎ ማለት እዩ እንዳወሰኸት ትኸይድ መወዳእቱ ልብኻ ደንዚዙ ካብ ህይወት ኣምላኽ ርሒቕካ ናብ ዕብዳን ናብ ጥፋኣት ትኸይድ ትልቀቕ ማለት እዩ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ከምዚ እዩ እንታይ ዝገብር ዘሎ ማለት እዩ ዝኸዶም ዘሎ ኣእጋሮም ክሓፅብ ከሎ ንርኢ ኣሜን በዛ ኣምላኽ መስገን እንታይ ክንብል ደልየና ማለት እዩ ሓወይ እኮ ካባይ ይበልፅ እዩ ካባይ يحيش كاباي الله خاب حاول تقوم نجار الله نيكو دبلا تحساسبا خلونا أملاخ يدلماتي أملاخ مسكن تأف كريستوس يستنا بر حساب أبانا كلو يلي نايف ليه بمعرف كل تكن كير كلنا الذي يتي هو أملاخ فلو كي جبر تخل كل هذول الزاتيو هذا يكونه صحاب قدس كنا قرنا خلو تفقرون دقنتون صوعنا أملاخوي حيلو لنا እግዚአብሔር ክጽዋዓና خلص ፍቅሩ ጥዕምና ኢና መጽና ይኮነ እንዴ ተታሊልና ዲና መጽና ጠቢርካ ደምጻኻ ሓንቲ መዓልቲ አይውዕልኒ ፍላይካ ንጽድቂ ንቅድስና ንገለ ኸውፈ ነበር አይሕሰብኒ ማለት እዩ አምላኽ መስገን احنا ግን ናይ እግዚአብሔር ፍቅሪ ተረዲእና ናይ እግዚአብሔር ኃይል በህይወትና ተቀበልና ናይ እግዚአብሔር ኃይል በህይወትና ተለቂቁ ዝመጻና ሰባ ስለዝኾንና እቲ በፍቅሩን ደግነቱን ጽዋዓና አምላኻዊ ኃይልሲ ንህይወትን ንፍርሃት እግዚአብሔርን ዝኸውን ኩሉ ካብ ዝህበና ኩሉ ተዋሂብኩም እዩ That's why يخوني أب قرنطاس كزارب كلاسي نمن تايك كم زي تقبل كأخونك تخبر كاب كله زبالة تكاس انتايو period I don't know how ميجرنا إننا نبغى صح بسنا حلال دي نقوم تلاقينا مثلني هذا يكون أملاح مسك literal نجرنا له تقبل حد حنس كي عزز بل بسأجا أملاح مسك زل خيو بسأجا أملاح خزل خامه برئس خايكون كان زلخا بتسقى أملاح خزلخا أنا أملاح دا أخبر هاب إجابير مرشو تسقى فلوك جبر كتكمل كذا سميت جبر مبر كم فلي كوينو خصم معك ها مصحف قدوس أي فقد الكان مالتيو لذا أب فيليب معرف كل التخن ملذ كلام بأرسي قال متصنع بكريستوس ويس قال ده بس أنا فقري إذا خنا حاسبه زل النازي كريستوس حاسبه نبره ليتن معلتن إزبيات صنعوا إلو كوي أبسا خمس حد الجهاب إجابير كا كعبت كم استقبلت تاي ورو نسيون أبس سوري لنا الله أملاح مسكن حزب أملاح متصنع يليو أمين بدقز رخبوت ساقتي بدقز رخبوت pressure نسوي أخلو أملاح مسكن ده هنقول لنا ما تيو encourage كنقبرو كنت أنا كندق فحوي هيك تقلل كان ده دق فكه ده هيك حق زكاه هنبل مبر كم يجيروا تأميتني كم يجيروا رئني سلام زي بلني is it just قلعت children حدا هقول قال سايلو قلعت سي بناي كريم الله بليج ليج يوم تبعسي ناي كريم الله مشالو انتهي تقبر الله تاني كريم الله الرف انتهي تقبر تخل بقى لا وسيد الله يندي انتهي وسيد الكاتب الكاسي الرف كريم الله مالتي yes don't laugh that's your life yeah بدعم يتحزن يا بيهر محرتي كبر امين بارس قال متصنع بكريستوس ويس قال دبسها ناي فقري بفقري نحرنا كن الدابس ويس قال محرت منفس ويس قال محرت دنقاصن انتلو امين تايكبروا
بحنت حساب بمخامكم بحنت فقري بمهلاكم حنتي نفسي خونكم حدا بمحسابكم حاجة سيملو إذا حدا زبزلو زفصام تبلع على زلو كم condition exercise كنقبره إن كلنا overnight ناب حدنات متصمات أي حسابني لازم أملاح مسكن تحت قبره ماتيو قال متصنع بخرس وصلوا ويس قال ناي دبتها ناي فقر ويس قال محرات ويس محرات منفس ويس قال محرات دنقاصن انتلو بحدا حساب بمخامكم حنت فقري بمهلاكم بحنت نفسكم حدا بحسابكم حاجه سيملو حنت كوا نرسي تعمل بمبال ويس نوداسي خنتو اي تكبروا تحتنا قنا اتحدي نتحدي خبرسو ابليصو يرأيو امين نفس وكف بس اي دمانبر نفس وكف نرسو زحيشو اي تأمت كابي امتوا دي باولوس نحداينا كاب كريستوس ريوا بعلو حاجيروا امين امين دخ سمع يا باولوسكو حلفات زخونكو غيركم كا كيت تطمتن يلسي تزبطحن زفلطا نغركو تاي دغبرو شفاف الى حلفو مالتي لو ما حنت نغر تحدا تغيرا ذا نيكست تايم مدرخ زوصا كلخ نغرا خلالني زرخوبكو عركي محزاي واو كبرنا املاح كبر تمتم زلخا تمثل املاحكو خمس غيرو تبل رزخا خبركو هتورز زلخ لذي يابير مسكن كاب رؤسو ابلي صراي نفس وكف دما نفس اي دما انبر نفس وكف نرؤسو زحيشو ايطمت اتاب كريستوس يسوس نبر حساب ابخاتكمن يحلكم نسو ملك املاح نسو تمعر املاح مانو كم من زايران اب ترينيتي كو املاح مسكن مغززالو ايكون اندي اب سلاسي سالو مغززالو ويتنا يسوس كريستوس كون ابز مدر خمصخلو فادكا افتي طول المصحف بزعباي تصحيف له فقادك خبرالو إله مصالو نبوسي ما عرينا واي انا خيد قال بحال نغير يلنا بسلاسي معناتي املاح مسكن هو افتي كونسل تنات كان مخري تنات كحساب تردي لهو ابت صحف الله سلي فقادك خبر نابز مدرزي يمصالو الى املاح مسكن حديك سماي حديك مدري من طلطالين يرتي نا اغزابير فقاد معناتي لذي قويتنا يسوس كريستوس مصيو تايغيرو تواغا كم زخفلو ينغرنا مالتي املاح مسكن سلازي اذا اب كريستوس يوسف نبر حساب ابخاتكم كا يحلكم لنا الله تناب كريستوس نبر حساب تايو ابلا زرزير ولو تريو صنحنا هنا رؤسو اتحتا بالرؤسو همبل غيرو مصيو مالتي املاح مسكن سرف غيرنا اجيل جيلنا نز كله فصيو مالتي املاح مسكن دحريو زنكلت امنت مسر ايما زنكلت لسنس عبيت لسنس يمدين عبيتي مهراتات يمدين ምናልባት ናይ ክርስትና ኤሌመንተሪ ነገር ይመስለና ኸውን ነግሮኩም ደ ኤሌመንተሪ ከምዘ ይኮነ ኩላትና እስኪና በኤፌሶን ንኺድ ኤፌሶን ምዕራፍ 3 ናይ ነገራት ፍጻሜ እዚ አሜን ካብ 14 ጀሚሮም በ መንት ዝውና ኣብ ሰማይና ምድርን ዘሎ ኩሉ ወለዶታት كابو اسم أبو ببركي امبركخ اللهو من كل تخون أملاح بمنفسو عبتنا وتسب حيلي من تخط برتعو كم تهابتو خبرو خباكم اصلي على اللهو كريستوس أبلبكم بأمنة من تحضر أفقري سر سديدكم تسريدكم أمين تحتكونو أفقري بحيلي بمنفسو مسبرت أخاسي اتمنفس زمهركا منفح يكونن بتمنفس زمرك انا اخت بلا نو واي ايكونن كوم اند حدا خوينو بيغا تردي خالخ مالش كريستوس ابلبكم بانت بامنتك حدر افقر سور سديدكم تسريدكم مس كلهم قدسان مكفحون منوحون معماقون قمتون انتاي مخانو مستوعل كتكلو امو نتا نفلطت حلف تبلا فقر كريستوس كتفلطوا كسع كله ملات املاح كتملؤ اصلي عليكم الذي كل جزء parallelism الله مصحف قرسنا نحد حساب دقيمو يزاربو مالتي ስለዚህ እንታይ ብለና አለው ታ ቁጥር 10 ሸዓተ እሞይሉት ሪዛልት ማለት ናይ መወዳታ ዕላማት ናይ መወዳታ ታርጌት እዚ ማለት ያምላህ መስከን ሳይሎ ነታ ንፍልጠት ሓለፍ እትብላ ፍቅር ክርስቶስ ክትፈልጥዋ በخላ ዘራርባኻ ከዛ ኩሉ መላእት አምላህ ክትመሉ ስለዚህ አምላህ መስከን ነታ ተመክራዊ ዝኾነ ናይ ክርስቶስ ፍቅሪ ክንፈልጣ
كنمكرها بهيوتنا كنلامنا اكسرسايز نغبرنا خالوت كنشرفا ان كلنا املاح مسكن شعوينا نبين بصنا اتو زلنا ماتيو نابتي ملات املاح نابتي بصحنا قصنا نصقع زلنا شعي ناي بصحنا ملكعي فقريو امين ناي بصحنا ملكع انتايو فقريو elementary بنا خا املاح مسكن اندا بسلكا خيدكا عند حدا ماتشور كون كابوخا ناب بصحنا بصح زبلكا اخل زبلكا نسيو مالتي املاح مسكن دحرين دحداينا ابتي ماتيوس إسرائيل شديشتن مش ودو انتهي قبريت بلنا أمس جوني بلنا طعمه كويس قرما كان يقول تانجر عصر شديشة ثلاثة مزمر مسجنا مسزمرو نبدأ برزيتي ديو بلنا إذا موت زي إذا وانزي نايم تاي وانين دحدالنا تنايم وداتا ساعاتين قلت انا يسوع كريستوس نبي تخيل زلو مالتيو نمسكل تخيل زلو نمسكل ندخل خلو زغبر زلو ነገር እንዲያለና አብ ዮሐንስ ወድሰብ ከበረይሉ አሜን ምክንያቱ እንታይ ስለ ዝኾነ እንድሕዳልና አብ ዕብራውያን ምዕራፍ 12 ስለተ አብ ቅድሚኡ ዘሎ ሓጎስ ሲሉ እንታይ ተገብረ መስቀል ዝተዓገሰ ጀማር እምነትና ደምዳሚያን ክርስቶስ ኢየሱስና ኡንጠምት ብለና ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓደ ዓቢ ነገር ይርኢ ነይሩ ኣነ ንስኹምን ከም ፍረዶሙ ርኢና ነይሩ አሜን ኣነ ንስኹምን ተዓዲግና ይርኢ ነይሩ ነዚ ይርእዩ እዩ ኣመስጊን እምበር ድመስገኖ ግዜ ይኮነን ድሕዳሪና ኣብቲ ናይ ገሰማኒ ጸሎቱ ጎይ ኣቦ እዛ ጽዋዕ እዚኣ ካባይ ትሕለፍ ሓደ ግዜ እኮ أملاك كوينو خم تساقي كوين سمعنا سب كوينو خم تساقي أين وصلنا جن قويتنا يسوع كريستوس رهاسوس كم دم إندان تبعيد بلنا فقال كان حدا خوين ذات وادي خباي تحلف في لبكر مجزي أبيهر بسأل له جناخه سلزة سعزية سلزة أوان زي مز أخو فقال كامبر فقال هيخون يلو تحقق كله تسوى كوستا إن كلون ري مالتي أملاح مسك ستيل نزم حسب استايق بريم لنا مزمور مسجنا مزمور زميرنا وخير مالتي نأملاخ أمسجنا نأملاخ أخبير مالتي أملاخ مسجنا سلتهم مسؤول اللو faithful أمنات مالتي وهنياتو مجمريا حنت اللسان هيبو ما أخلا مالتي إذا ما رأيه هيبوكم على خيلو بتابعهم لعلوايك خون زلي جزءهم يخون تحتيهم يخون تايخون بارياهم يخون إن دابله حنت اللسان هيبوم بزفنتا مالتي تخليت اللسان جن أمامكم ذات حزن الليلهم specific لها من مخانو نيهودا نجيرو expose مسكورت فلت ليهم instantly مسخولو سس طعميات غير من نيرا مسخولو سس سيطان اتويات لنا مجمري حساب اتوت بنيراس مسخولو خاص سيطان اتوت لنا how come نجيرو نسخه تحزني خايلوسي still ابتي خد حزه يزبل حساب صنيع مالتي سيطان او خاط خل incarnate غبر خلو نري مالتي او شيطان كاتو خلو نري ስለዚህ ድሕርዚ ወይተና ኢየሱስ ክርስቶስ አይትገብር ዘሎ ማለት እዩ ነቶም faithfuls ነቶም 11 እምናት ምስራይ አምላኽ መስገን ስጥራይ ደይኮነኻ ነሮም ካልኦት ከ ነዚኦም ርዩ ኣመስጊኑ ንዓና ኻሪና መንፈስ ኮይኑ ስለታ ኣብ ቅድሚ ዘሎ ሓጎስ ኢሉ እንታይ ኢሉና እቲ ጻድቕ ባርያይ ብፍልጠቱን ብዙሓት ተገብሪ ከጽድቕ ኢሉ አምላኽ ማለት ጻማ ነፍሱ ክሪክ ለኻገብሪኻ ክጸግብ ይውለን ኢሳይያስ 53 ከለና ማለት ስለዚህ ጻማ ነፍሱ ሪዩ ደስ ይልዋ አምላኽ መስገን ኣመስጊኑ ማዓስካ ደስ ብሎ መስልኩም ሕጂ በህይወት ግን ማስከለና ደስ ይልወይ ንዑ ብምፍላጥና ደስ ይልወይ ህይወት ምርካብና ሙሉእ ናይ አምላኽ ልብ ክንዕርፎን ድሕዳ ኮይንና ኸ ብፍቕርን ብምግዛን ክንመላለስ ከለና እዩ አሜን ያብሔር መስገን ክንትሲና ክንጽልይና